نه رو سدوري، پنهنجي مقدر کي چئو ڀيڻ. نه ادي، ڪنهن جو ئي ڏوهه ناهي. مان ڪاري رات ۾ مان پاڻ ئي مقدر جو ڪجل پاتو هو، جنهن سڄي حياتي لڙڪن جي بخشش ڏئي ڇڏي. سوچيو هيم ته منهنجي حياتيء ۾ خوشين جا ڪانگ هوندا. نه چئو سدوري ائين، تون سنڌ ڄائي آهين، تون همت نه هار. نه چئو مون کي سنڌ ڄائي، ناهيان مان سنڌ ڄائي، مان ته پنهنجي لڙڪن سان پنهنجي ئي پيشانيء تي پاڻ ڪارنهن ملي آ. مان سوچيو هيو ته حياتيء ۾ هڪ رانديڪو ٿيندو، جنهن سان گڏ جنهن سان گڏ مان وقت جي پاڇن ۾ زندگيء جا چار ڏينهن خوشين ڀريا گذاريندس. ان سان گڏ سان گڏ مان خوشين ڀريا ڏينهن، خوشين ڀريا پل گذاريندس. ائين نه ٿيو. ائين نه ٿيو ادي. ثنا، سڌوريء جو منهن لٿل آهي، ڪو اهڙو واء گهليو آهي ڇا؟ ٻڌاء ته. ڊاڪٽرياڻي وڏي ڪوشش ڪئي پر معصوم جي جان نه بچائي سگهي. او افسوس! جيڪا رب جي رضا. شايد سدوري جي نصيب ۾ پوٿر لکيل آهي. رب جي رضا هئي جو ٻار بچي نه سگهيو. زندگي ۽ موت خدا جي هٿ ۾ هوندو آهي. مون کي دلي طور تي صدمو پهتو آهي. تون دلير عورت آهين. دل تي نه وٺجانء. مان ڪهڙي قسمت کي ميار ڏيندس. بس اميدن تي جيئڻ جي هڪ پاڻ کي مان آٿت ڏيندس. جيسيتائين اکين جا نير وهندا رهندا، تيسيتائين مان بيوسيء جي چادر ويڙهي رکندس. دل نه لاهه سدوري، الله سائين وڏو ٻاجهارو آهي، جيڪڏهن هڪ دروازو بند ڪيو اٿائين ته ٻيو کوليندو، تون همت ڪر. مان بيوسي ۽ صبر کان سوا ڪري به ڇا ٿي سگهان؟ ڇاهي رهيو مون وٽ زندگيء جون چند اهي ڪاريون راتيون، غمن، ڏکن، تڪليفن ڀريا ڏينهن. بس خاموش ٿي ڪنهن ڪنڊ ۾ مان گذاري ڇڏيندس. مون وٽ ته ڪا خوشي رهي ئي ناهي. اسان جون دعائون توسان گڏ آهن. شال تنهنجي اکين ۾ لڙڪ نه اچن. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.